اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ہمیشہ توں ساݙی کوشش ہوندی ہے کہ ساݙا کہیں پاسے کوئی سفر ہووے، کوئی ٹور ہووے، تے اساں تہاکوں نال نال جوڑی رکھدے ہیں تاکہ تہاݙا اور ساݙا سفر کٹھے جیڑھا ہے گزردا رہوے۔ اور اوں جیڑھی جگہ تے وی اساں ویندے ہیں، اتھوں دے جیڑھے مناظر ہن، اپݨے کیمرہ سکرین دے نال انہاں کوں کیپچر کریندے ہیں اور کوشش کریندے ہیں کہ او مناظر تہاکوں تمام ݙکھاؤں۔ تاں ناظرین، ایں ٹائم میں دھرتی سندھ دے وچ موجود ہاں۔ دھرتی سندھ دی جݙݨ اساں ڳالھ کریندے ہیں تاں سیوݨ شریف، جتھاں کہ حضرت سخی لال قلندر شہنشاہ دا روضہ، جیڑھی جگہ تے میں ایں ٹائم موجود کھڑا ہاں، ایں جگہ دا جیڑھی ہسٹری ہے، ایں جگہ the history اے ہے کہ اے ہک قلعہ ہے۔ اے او قلعہ ہے جیڑھا، مطلب، گوگل دے اتے اور ٻہوں ساری اوندی ویڈیوز موجود ہن کہ چوپڑ لال داس ہک ظالم حکمران ہئی، یعنی اتنا ہک ظالم حکمران ہئی کہ قلندر شہنشاہ دے نال انتہا دا بغض رکھیندا ہئی، انتہا دی نفرت رکھیندا ہئی۔ قلندر شہنشاہ دے مریداں دے نال انتہا دی نفرت رکھیندا ہئی۔ اور اگر میں اے ڳالھ کراں تے صرف چوپڑ لال داس کولوں مسلمان تنگ نہ ہن، اوں دور دے ہندو، اوں دور دے واݨیے، اوں دور دے غیر مسلم وی چوپڑ لال داس دے کولوں تنگ ہن۔ چوپڑ لال داس جیڑھے شخص دا ناں ہئی، او ہک فرعون نما، ہک یزید نما شخصیت ہئی، ہک ایسا ظالم اور درندہ نما شخص ہئی کہ جیندے کولوں اوندے اپݨے مذہب دے لوگ وی تنگ ہن۔ لیکن قلندر شہنشاہ دے اتے اتنے کو انہاں نے، مطلب، قلندر شہنشاہ دے اتے اتنی کو مشکلات، مطلب، انہیں جاری کر ݙتیاں، اتنی کو مشکلات انہیں کیتی کہ حضرت سخی قلندر شہنشاہ دے مرید خاص بودلا سکندر کوں ہک ݙیہاڑ انہیں تنگ آ کے اونکوں ذبح کروا ݙتا۔ ذبح کروا کے انہیں اوندا جیڑھا گوشت ہئی، او وی انہیں تقسیم کروا ݙتا لوگاں دے گھراں دے وچ، لوگاں نے، مطلب، پکا کے کھا گھدا۔ لیکن جس ٹائم قلندر شہنشاہ کوں جنبش آئی، جس ٹائم قلندر شہنشاہ کوں جوش آیا اور بودلے دی مونجھ آئی، جس ٹائم دل اداس تھیا تے قلندر شہنشاہ نے سݙ مارا کہ بودلا، کتھاں ہیں؟ پہلے سݙ دے اتے بودلا شہنشاہ دی کݙاہوں جواب نہ ملا۔ ݙوجھا سݙ مارا، کݙاہوں جواب نہ ملا۔ تریجھا جیلے سݙ مارا تے آپ دے قدماں دے وچ حضرت بودلا سکندر بادشاہ دا جتنا وی گوشت ہئی، او سارے دا سارا اتھاں موجود ہئی اور او گوشت دے وچوں آواز آئی کہ سرکار، میں تہاݙے قدماں چ ہاں۔ اور ایں ٹائم میں اڄ تہاکوں اے مکمل جیڑھی قلعے the history ہے، او وی تہاکوں ݙکھیسوں اور مکمل قلعے دے بارے چ ݙسیسوں وی سہی کہ اے قلعہ جیڑھا ہے، اے مطلب ایندے کیا ہسٹری ہے، او مکمل تہاکوں ہسٹری we ݙکھیسوں۔ اور اوں توں بعد ایندے تمام مناظر وی تہاکوں ݙکھیسوں کہ ظالم حکمران چوپڑ لال داس دا جیڑھا اے قلعہ ہے، اے کیویں ختم تھیا۔ اور اے وی میں ناظرین ݙسیندا ونڄاں کہ 2022 دے وچ دوبارہ توں ایندی تعمیرات شروع تھئی۔ سید مراد علی شاہ صاحب نے دوبارہ توں ایندی تعمیرات، یعنی شروع کروائی اور تعمیرات ہݨ شروع ہے۔ اور ایندے وچ مطلب پورے دا پورا شہر جیڑھا ہے، اے الٹ تھی ڳیا، اے غرق تھی ڳیا اور لوگ جیڑھے ہن، او اڄ تک مطلب کہ اوں قلعے دے وچ غرق ہن اور ظالم حکمران جیڑھا ہے، او ظالم حکمران دا نام و نشان جیڑھا ہے، او ختم تھی ڳیا۔ تاں ہیں واسطے ناظرین، ظلم کرݨ والا جتنا مرضی ظلم کر گھنے، آخر ظلم ہک ݙیہاڑ ضرور مکدا ہے۔ اور ساکوں اور تہاکوں، ہر شخص کوں چاہیدا ہے کہ مطلب، اپݨے آپ کوں اللہ دے خوف توں ݙرنا چاہیدا ہے اور اللہ دے پیاریاں دے نال محبت کرنی چاہیدی ہے۔ تاں ناظرین، ڄلدے ہیں اڳی تے، اور اڳی تے ڄل کے تہاکوں تمام جیڑھے ہن، او مناظر وی ݙکھیسوں قلعے دے، اور تساں ساݙے نال رہسو تاں اپݨیاں دعاواں چ یاد رکھیسو۔ تے ڄلدے ہیں اڳی تے۔ جی ناظرین، تہاکوں بالکل سامݨے نظر آندا پیا ہوسی کہ جتھاں کہ نویاں سلھاں لڳیاں، لیکن وچ اوندے پراݨیاں سلھاں، اچھا، مطلب پراݨی مٹی او وی موجود ہے۔ تاں اساں تہاکوں مکمل جیڑھا ہے قلعے دی اڄ مکمل ڈاکومنٹری ݙکھیسوں اور تہاکوں ݙکھیسوں کہ کتنی پراݨی اتھاں، مطلب سواہ اور مختلف قسم دیاں چیزاں اتھاں اڄ وی موجود پئین۔ تے جی ناظرین، اے مکمل سیوݨ دی اور قلعے the history موجود ہے کہ چوپڑ لال داس دا جیڑھا اے قلعہ ہے، جیکوں قلندر شہنشاہ نے اپݨی کرامت دے نال ایکوں اوندے ظلماں توں تنگ آ کے اونکوں یعنی الٹا ݙتا اور ایک قلعے دی مکمل ہسٹری موجود۔ جی ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ایں ٹائم میں سیوݨ شریف قلعے تے موجود ہاں اور اے مکمل ہسٹری ہے ایں قلعے دی۔ ایں قلعے the history we تساں ساݙی ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے وے۔ اے مکمل ہسٹری اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں چوپڑ لال داس دے قلعے دی۔ تے جی ناظرین، اے جیڑھی ہسٹری ہے، اے سندھی، اردو اور انگلش دے وچ موجود ہے۔ اور اے میں ݙسیندا ونڄاں کہ ایں قلعے دی دوبارہ توں تعمیرات جیڑھی ہے، سید مراد علی شاہ صاحب نے 2022 دے وچ دوبارہ ایندی تعمیرات شروع کیتی۔ تے اساں تہاکوں اے ہسٹری مکمل ݙکھیندے پئے، جیڑھی کہ اردو، سندھی اور انگلش دے وچ موجود۔ تاں جی ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے کہ سید مراد علی شاہ نے 2022 دے وچ، وزیر اعلیٰ سندھ نے ایں قلعے دا دوبارہ توں افتتاح کیتا اور ایں ٹائم اساں قلعے تے موجود ہیں، جیڑھا کہ چوپڑ لال داس دا قلعہ ہے۔ جی ناظرین، اے میں ہݨ تہاکوں، سیوݨ شریف دے وچ میں موجود ہاں اور چوپڑ لال داس دا جیڑھا قلعہ ہے، جیڑھا کہ قلندر شہنشاہ نے جیکوں الٹایا ہئی، ایں ٹائم اساں ہوں پاسے ویندے پئے ہیں اور تہاکوں اڄ جیڑھا نا میں اے تمام مناظر وی ݙکھیساں۔ اے ݙیہدے پئے وے اتھاں اے ملنگ جیڑھا ہے جھمر ٻیٹھا مریندا ہے، دھمال ٻیٹھا پیندا ہے اور اے تمام مناظر اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ایں ٹائم چوپڑ لال داس دا جیڑھا قلعہ ہے، جیڑھا کہ قلندر شہنشاہ نے اپݨے کرامت دے نال ہی قلعے کوں الٹا کر ݙتا۔ اور اے تساں ݙیہدے پئے ہوسو ایندی ہݨ تعمیرات جیڑھی ہے دوبارہ توں جاری و ساری ہے اور اے نویں تعمیرات ہے۔ اور اساں ہݨ قلعے والی سائیڈ تے ویندے پئے ہیں، جیڑھا کہ اتھوں دے ظالم بادشاہ چوپڑ لال داس دا شہر ہئی، قلعہ ہئی۔ اے اوندے تمام تہاکوں اساں اے مناظر ݙکھیندے پئے ہیں کہ ایں ٹائم اساں جیڑھا قلعہ جیڑھا سیوݨ دے وچ چوپڑ لال داس دا قلعہ ہے، اساں ہوں سائیڈ تے روانہ ہیں اور ساہ وی ساکوں چڑھا ودا ہے کیونکہ کافی بلندی ہے۔ اور اے او قلعہ ہے جیڑھا سرکار قلندر شہنشاہ نے اپݨی کرامت دے نال اے قلعے کوں الٹا ݙتا ہے۔ پورے دا پورا شہر جیڑھا ہے او غرق تھی ڳیا۔ یعنی ظالم حکمران، ظالم بادشاہ دا جیڑھا قلعہ ہے، او مکمل جیڑھا ہے، او الٹ ڳیا ہے۔ اور ایندی ہݨ نویں تعمیرات جیڑھی ہے، او تھیندی پئی ہے۔ اتھاں تہاکوں ݙکھیندے وی ہیں، 2022 دے وچ ایندی تعمیرات جیڑھی ہے، دوبارہ توں شروع کیتی ڳئی اور حالی تک وی تعمیرات دا جیڑھا سلسلہ ہے، او جاری و ساری ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ 2022 توں دوبارہ توں ایں قلعے کوں تعمیر کیتا ڳیا اور اے یعنی چوپڑ لال داس جیڑھا کہ ظالم بادشاہ ہئی، اور سید مراد علی شاہ صاحب نے 2022 دے وچ ایندا دوبارہ افتتاح کیتا اور ہݨ ایندی تعمیرات جیڑھی ہے او جاری و ساری ہے۔ اور اے یعنی اوں ظالم بادشاہ دا قلعہ ہے۔ اے سیوݨ the history we موجود کھڑی ہے۔ اساں تہاکوں مکمل ہسٹری we جیڑھی ہے نا سیوݨ شریف دی، او وی تساں ساݙے سکرین دے اُتے ݙیکھ سڳدے وے۔ اے مکمل ہسٹری ہے سیوݨ شہر دی۔ دربار عالیہ حضرت سخی شہباز قلندر دی مطلب مکمل ہسٹری ہے۔ اور اے وی تساں ݙیکھ سڳدے وے جناب، اے مکمل ہسٹری موجود ہے کہ ایں ٹائم اے اساں قلعے تے موجود کھڑے ہیں، جیڑھا کہ چوپڑ لال داس دا قلعہ ہئی، ظالم حکمران دا۔ ظالم حکمران جیڑھے جیڑھے دور دے وچ وی آیا ہے، تاں حسینیاں نے، یعنی حسین والیاں نے انہاں کوں نیست و نابود کر ݙتا ہے، برباد ہو ڳئے۔ جیڑھے جیڑھے دور دے وچ وی ظالم حکمراناں نے ظلم کرݨ دی کوشش کیتی ہے، تاں ظلم جیڑھا ہوندا ہے، ظلم دی عمر بالکل چھوٹی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ اور ظلم آخر ہک ݙیہاڑ مٹ کے رہندا ہے۔ تاں اے تمام اساں تہاکوں جیڑھے مناظر ہن، اے ݙکھیندے پئے ہیں۔ اے قلعے دے مناظر ہن۔ بند ہن، میرا مرشد آسی اور ظلم ختم تھی ویسی، اے سب کجھ ظلم دی نگری ختم تھی ویسی۔ اور آخر کار اوں ظالم بادشاہ نے، ظالم حکمران نے ظلم دی اخیر کر ݙتی کہ انہیں آکھیا، اے ایویں تے چپ کائنا کریسی، بہتر ہے کہ ایکوں ختم کروا ݙتا ونڄے۔ انہیں کوں، مطلب بودلے شہنشاہ کوں ذبح کروایا اور ذبح کرواوݨ توں بعد اوندا جیڑھا گوشت ہئی او لوگاں دے وچ ونڈوا ݙتا۔ آخر کار ایسا تھیا کہ قلندر شہنشاہ جیڑھا نا تشریف گھن کے آئے۔ قلندر شہنشاہ کوں مونجھ ہئی بودلے سرکار دی، کیونکہ حسنی اور حسینی جیڑھے ہوندن، او دلاں دے رازاں توں واقف ہوندن، اور کݙاہݨ وی محمد و آل محمد دے گھرانے نے اپݨے غلاماں کوں، اپݨے چاہوݨ آلیاں کوں کݙاہݨ وی نہیں بھلا۔ تاں ناظرین، اے تمام مناظر تہاکوں چوپٹ راجے دے قلعے دے ݙکھیندے پئے ہیں۔ اور ایندی دوبارہ توں، جیویں کہ میں پہلے ݙسیا کہ ایندی دوبارہ توں تعمیرات جیڑھی ہے، او 2022 دے وچ مراد علی شاہ نے دوبارہ توں شروع کیتی۔ اور ناظرین، اے بابا جی اتھاں فال نامے کڈھیندن لوگاں دے، اور اساں انہاں دے کنے ٻیٹھے ہیں۔ اور میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ جݙݨ وی تشریف گھن کے آؤ، تاں کیونکہ اے سچے اور کھرے انسان ہن، اور کوشش کرو کہ انہاں کوں ضرور آ کے ملسو وی سہی، اور انہاں کولوں اپݨا فال نامہ ضرور کڈھویسو۔ ڄلدے ہیں اڳی تے۔ جی، السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ اڄ اساں سیوݨ شریف جیڑھا موجود ہیں، اور ایں ٹائم اساں قلعے تے موجود ہیں، اور ایں قلعے دے بارے دے وچ اے ݙسیا ویندا ہے کہ ایں قلعے دی جیڑھی ہسٹری ہے کہ چوپڑ لال داس چوپڑ راجا۔ چوپڑ راجا جیڑھا ہئی، چوپڑ راجا۔ چوپڑ راجا جیڑھا ہئی، او اے جیڑھا ہے چوپڑ راجے دا قلعہ ہئی، اور چوپڑ راجا جیڑھا ہئی، او ظالم حکمران ہئی۔ ہندو دا۔ اور ہندو ہئی۔ اور ایں ٹائم اے اساں جیڑھا نا، تساں کݙاہݨ وی آؤ قلعے والے پاسے، تے اتھاں ہک بزرگ ٻیٹھے جیڑھے فال نامہ ٻیٹھے کڈھیندن، اساں انہاں دے کنے موجود ٻیٹھے ہیں۔ اور میں چاہساں کہ جݙݨ وی اتھاں آؤ تے انہاں دے نال ضرور ملاقات کرو۔ میں انہاں کوں ملاں، اور یقیناً اے جیڑھا نا اچھے اور سچے انسان ہن۔ اور میں تمام ݙیکھݨ آلیاں کوں گزارش کریساں کہ جس ٹائم we تہاݙا سیوݨ شریف اور قلعے والے پاسے تہاݙا چکر لڳے تاں ایں بزرگ کنے ضرور آسو۔ اور اڄ اساں وی کوشش کرینے کہ اساں جھوک ٹی وی دے ناں دے اتے انہاں کولوں فال نامہ کڈھوینے۔ اور ایں ٹائم میں، جیویں کہ تہاکوں ݙسیا کہ ایں ٹائم میں قلعے تے موجود ہاں، اور اے تمام مناظر تساں ساݙے ٹی وی سکرین دے اتے ݙیہدے پئے ہوسو کہ سیوݨ شریف، دھرتی سندھ تے میں موجود ہاں۔ چوپڑ راجے دا قلعے دی مکمل ہسٹری جیڑھی ہے، او اساں اڄ تہاکوں ݙکھیسوں۔ ہاں، تے جی ناظرین، اساں ایں ٹائم قلعے تے موجود ہیں اور قلعے دے تہاکوں تمام مناظر اساں ݙکھیسوں۔ اور تساں اے جھوک ٹی وی دی لائیو سکرین دے اتے چوپڑ لال داس دا جیڑھا قلعہ ہے، اوندے مناظر تساں ݙیہدے پئے ہوسو۔ اے تمام جیڑھے ہن، اے مناظر اساں تہاکوں ݙکھینے ہیں۔ اور اے ایں ٹائم اساں قلعے والی سائیڈ تے ویندے پئے ہیں۔ اور اے جناب اتھاں اڄ ݙیہدے ہیں بھئی طوطا جیڑھا ہے، اے فال نامے کڈھیندا پئے۔ اور کیا فال نامہ نکلدا ہے، اے کیندی تقدیر بدلدی ہے تے کیا ہے۔ اے اساں ایں ٹائم جیڑھا نا سیوݨ شریف قلعے تے موجود ہیں۔ جی، بسم اللہ۔